السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑاتی۔ تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ دوستو، اڄ میکوں ٹائم ٻہوں بڑی ہستیاں نے ݙتے، جیڑھے کہیں تعارف دے محتاج کائنی۔ اللہ انہیں کوں سلامت رکھے، اللہ انہیں کوں شاد تے آباد رکھے۔ اڄ ساکوں خصوصی ٹائم ݙتے نے، کیونکہ جام رمضان صاحب حج تے ڳئے ہوئے ہن، واپس ہن، تے انہیں کوں مبارک وی ݙیوݨی ہے۔ اے ݙیکھو سئیں، ساݙا پیارا چاچا شریف خان کورائی صاحب، اللہ ان کوں سلامت رکھے، سردار شریف خان کورائی۔ تاں او ٻیٹھے ہن ساݙے سوہݨے بھرا سردار جلیل خان کورائی۔ تے اتھاں چھوٹا ساݙا بھتریجا ٻہوں پیارا ہے ساکوں، علی سائیں، اینکوں پیار کنوں علی سائیں سݙیندے سے، تے ٻہوں پیاری شخصیت دے مالک ہن۔ تے اساں وی انہاں نال ٻہوں پیار کریندے، او وی ساݙے نال ٻہوں پیار کریندے۔ تاں اساں تہہ دل توں چاچے شریف خان دا شکریہ ادا کریسوں کہ اڄ تشریف گھن آئن۔ تے خصوصاً سردار جلیل صاحب کوں ٹائم اوکھے ملدے، اڄ او وی ٹائم کڈھ تے اساں ݙے تشریف گھن آئن۔ تاں جلیل خان صاحب، بڑی مہربانی سر، بہت بہت شکریہ پیارا بھرا، اللہ تہاکوں سلامت رکھے۔ تاں چاچا شریف خان کورائی صاحب، تہاݙا وی ٻہوں ٻہوں مہربانی، ٻہوں شکریہ کہ تساں تشریف گھن آئے۔